شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ خیر، ما درامیں کہ آتن تو کن برے برے مردم نظام چکر رکات ونتا سلام چکرینی، یا کہ جو استیں کولی کہ یا اماما چہ ساری کہ سلام بدن۔ تو ایشی ءَ جو استیں سرا سجدہ سہو لازم ہے یا کہ نہ، چے بکن؟ جی، اول ہمشیں کہ اگر یک مردم یا نماز وانگائیں، بے حال بو، مثلاً دو رکعتا سلام ادا۔ جی۔ پدا حیال کو کہ ما نماز پورا نہیں، یک مردم یا حیال دا تو حیال اگی تو کمتے نماز وانتا، جی۔ ای پدا وتی نماز شروع بکن فوراً۔ اچھا۔ چہ نوک نہ، چنچو بچتا ہمشن بوانی۔ حدیث ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک روچے نماز عصر وانین۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو رکعتا چہ بعد سلام دا اور چہ وتی جاگہ پادت شو دار سرا تکہ ادا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چو غصہ حالت آیا۔ صحابہ کرام ابو بکر، عمر رضی اللہ عنہ درہا گون اتاں۔ بلے آہاں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چہرہ ءَ ترس مارت، گپ جت اش نہ کو، پرچا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ چہرہ ءَ ہنچیں بیمے مان بوتا۔ تو یک صحابی ہستا، آ مشہور ءَ ذوالیدین، آئی دست کمو مزن اتاں، ذوالیدین مانا دست والا، آئی دست کمو مزن اتاں۔ آئی گو، یا رسول اللہ، آیا نمازانی تہا اقصرت الصلاة ام نسیت؟ نمازانی تہا کمی اتکا یا تو بے حال بوتگے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، نہ کمی ہا، نہ من بے حال بوتگاں۔ و لہتے صحابہ چہ مسیتا در اتک و شو، یعنی درمیان انچو فاصلہ بو۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو، آیا ہمے وڑیں کہ ذوالیدین گوشگائیں؟ صحابہ بیان فرمائنت، ہو یا رسول اللہ، تو دو رکعت ونتا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز دو رکعت ونت و سلام دا، یعنی نماز نوک شروع نہ کو۔ درمیان گپ بو، لہتے مردم درات، پیغمبر صلی اللہ علیہ وسلم و ذوالیدین گپ جا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ جست کو، پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو رکعت ونت و آخرا سجدہ سہی دا۔ یعنی یک مردم بے حال بو، پدا یک مردم حیال گیت، آ امام بو شر یا کہ آ امام کلمن یا امام بو شر یا ایوکا نماز وانگائیں شر یا پشتا مقتدی شر، بے حالیا سلام دا، انچو ذہنی درا سلام دا، پدا حیالی کو ہے من نمازاں گوں جماعتا، پدا گم مجن، فوراً نمازا بگیگ گوں، اے کہ مقتدی اے، اشیا سجدہ سہو برنے، پرچا امام پشتائیں شی کوتاہی و کمیاں امام برداشت کن، شیا سجدہ سہو برنے۔ بلے اگاں امامی حالتا یکیا بے حال بو، دو رکعتا سلام دا، پدا حیالا کپت یا مقتدی یا گو، یکی ایوکا نمازائیں سلام دا، پدا یکی آگاہ کو، پدا فوراً بوشتیت وتی نمازا پورا بکن، سلاما چکرینی، پدا سجدہ سہو بدن تو سلام بدن۔ اگاں سلاما پیسر ہم سجدہ سہی دا، اشی تہا ہم ہچ وڑیں ممانعت نے۔ البتہ نمازا پدا نوک شروع مکن۔ جزاک اللہ خیر۔ مہربانی، اللہ شما جزائے خیر بدن۔ دیم ہفتہ ملاقات بی انشاءاللہ تعالی۔